السلام علیکم دوستو، میں رمضان ساحر تے ہک نویں ویڈیو دے نال تہاݙی خدمت اچ ہک واری ولا حاضر ہاں۔ تے امید ہے کہ سارے بھرا خیریت نال ہوسن۔ بھائی ہک فرمائش کیتی ہئی مشتاق چھینے دے گانے دی کہ چٹڑے پتھر تے ٻہہ کے دل لٹوائی ہم وے۔ تاں اے سکھدے ہیں کہ ہارمونیم تے کیویں پلے تھیندے۔ باقی دوستاں کول گزارش ہے، اگر کوئی بھرا نواں چینل کریندا پیا تاں چینل کوں سبسکرائب کریسو، ویڈیو کوں لائک کریسو، پورا ݙیکھسو، یوٹیوب تے ݙیکھسو۔ تے اپݨی فرمائش جیڑھی ہوسی او تساں کمنٹس کر ݙیسو تاں انشاءاللہ میں کوشش کریساں جلد از جلد پوری کرݨ دی۔ تے آؤ سݨدے ہیں۔ چٹڑے پتھر تے ٻہہ کے تے دل لٹوائی ہم وے، ایں سانگے اتھ آئی ہم وے، ایں سانگے اتھ آئی ہم وے۔ آ میݙا دلدارا، میݙے سہیلیاں دا سردارا، تیں لٹ تاں گھدے جڳ سارا تے میں تاں پرئی ہم وے، ایں سانگے اتھ آئی ہم وے، ایں سانگے اتھ آئی ہم وے۔ تاں دوستو، ہݨ سکھدے ہیں ہک فنگر نال کہ ہارمونیم تے کیویں پلے تھیسی۔ امید ہے کہ تہاکوں ویڈیو اچھی لڳسی، سمجھ آسی۔ کوشش کریساں سلو سلو سمجھاوݨ دی۔ تے آؤ ڄلدے ہیں ویڈیو دی طرف۔ تاں دوستو، ہݨ سکھدے ہیں ہک فنگر نال کہ ہارمونیم تے کیویں پلے تھیسی۔ چٹڑے پتھر تے ٻہہ کے تے دل لٹوائی ہم وے، ایں سانگے اتھ آئی ہم وے، ایں سانگے اتھ آئی ہم وے۔ ہک پھیرا ولا سمجھ گھنو۔ چٹڑے پتھر تے ٻہہ کے تے دل لٹوائی ہم وے، ایں سانگے اتھ آئی ہم وے، ایں سانگے اتھ آئی ہم وے۔ انترا ایندا۔ آ میݙا دلدارا، میݙے سہیلیاں دا سردارا۔ آ میݙا دلدارا، میݙے سہیلیاں دا سردارا، تیں لٹ تاں گھدے جڳ سارا تے میں تاں پرئی ہم وے، ایں سانگے اتھ آئی ہم وے، ایں سانگے اتھ آئی ہم وے۔ تاں ہݨ چوتھے سفید کول اس دے بٹن لڳسن۔ سا رے گا ما پا دھا نی سا، سا نی دھا پا ما گا رے سا۔ چٹڑے پتھر تے ٻہہ کے تے دل لٹوائی ہم وے، ایں سانگے اتھ آئی ہم وے، ایں سانگے اتھ آئی ہم وے۔ ہک پھیرا ولا سمجھ گھنو۔ چٹڑے پتھر تے ٻہہ کے تے دل لٹوائی ہم وے، ایں سانگے اتھ آئی ہم وے، ایں سانگے اتھ آئی ہم وے۔ انترا ایندا۔ چݨک پئی جو چولے، اساں ہاسے کملے بھولے، تیݙے عشق دا چݨ چݨ کولے تے بھا بݨ ڳئی ہم وے، ایں سانگے اتھ آئی ہم وے، ایں سانگے اتھ آئی ہم وے۔ تاں دوستو، امید ہے اڄ دی ویڈیو تہاکوں اچھی لڳی ہوسی۔ تاں انشاءاللہ ملدے ہیں اڳلی ویڈیو وچ۔